انچیں مردمے توار کن ات، من شما آئی ءِ نام نہ گراں۔ من آئی ءِ یک شعرے شمئے دیما ایر کناں کہ شما وت بزان ات کہ آ مردم کئے انت۔ اے دل منی چو فلسطین ءِ پیما تاراج انت۔ اے دل منی چو فلسطین ءِ پیما تاراج انت، ہدا بکن کہ سلامت مئے مکران بہ بیت۔ ہدا بکن سلامت مئے مکران بہ بیت۔ سر اسحاق خاموشی ءِ شاعری ات، چہ کہ لہتیں مردماں ہمے اندازہ تیار کنگ لوٹیت کہ شما وت آئیڈیا بجنیت کہ آ مردم کئے انت۔ آ انٹروڈکشن اول دیگا چہ شما وت بزانیت کہ آ مردم کئے انت۔ اصلا سر اسحاق خاموش اردو و بلوچی زبان ءِ یک شاعرے و ایشی بلوچی زبان ءِ سرا سکا باز کار کتگ۔ ہمے وجہ ءَ کہ مرچی آئی ءِ شعر ءَ ہر کس وانیت و زانت سر اسحاق خاموش کئے انت۔ من سر اسحاق خاموش ءَ وش اتک کناں کہ بیئیت ءُ وتی وشیں ہیالانی اظہار ءَ بکنت۔ سر اسحاق خاموش۔ دیوان ءِ نشتگیں منی کماش واجہاں، بانکیں گوار۔ رسول حمزاتوف وتی کتاب میرا داغستان تہا نبشتہ کنت کہ مئے کرا یک گپے است کہ مردم آئی ءَ زاہے مارت و مردم یکے دومی ءَ جنگ ءُ کشگ ءِ واستہ تیار بنت۔ آ گپ اش انت کہ کسے اگاں تو گوشئے کہ برو تو چہ وتی ماتی زبان ءَ بیہال بہ بات ئے، تو دومی مردم تئی جنگ ءَ پاد کئے کہ تو من ءَ اے بازیں گپے گوشگ ءَ ئے۔ تو ایشی ءَ چہ ماتی زبان ءِ ارزشت زانگ بیت۔ ما پہلی لوٹاں کہ ما ہچ زبانانی کہ آ اردو بہ بی، سندھی بہ بی یا کجام زبانے بہ بی، درست زبان مئے وتیگ انت۔ بلے چونکہ من گندگاں کہ ادا گیشتری بارا مئے بلوچ نشتگاں و منا گیشتر سرپد بوت کناں و من شرتر وتی گپاں گوشت کت کناں۔ و ہما مردم اگاں منا سرپد نہ بنت، من چہ آہاں پہلی لوٹاں، میں معذرت خواہ ہوں ان سے کہ جو بلوچی نہیں سمجھ سکتے، اور ایک جو یہ جو میں نے ایک مقالہ ہے رسالے کے لیے کچھ عرصہ پہلے لکھا تھا، کل ہی مجھے میرے دوست، معزز دوست زرخان صاحب نے کہا تھا کہ آپ آ کے کچھ کہیں۔ من شمئے منت وار آں۔ 5000 سال ءَ پیسر کہ ماں یونان ءَ سومیریاں نبشتہ رہبند درگیتک و نبیسگ بنا کت، تاں ہر یکے ابکہ و حیران ات۔ بنی آدمی تبانی تہا کہ زبان ءِ تک ءَ لبزاں طاقتے بکشگ بوت، تہ زبان ءِ دیمرئی و ردوم ءِ نوکیں کشک و در پچ بوتاں۔ استیں وہدا ہم زبان ءِ ارزشت و طاقت ءِ ہرکس منوگر انت۔ میان استمانی گلانی ردا پاکستان دنیا ءِ 32می ملک انت کہ ادا درستاں چہ گیشتر زبان است انت۔ ماتی زبان بنی آدم ءِ رسانک ءِ بزاں ابلاغ ءِ بنکی چیز انت۔ ماتی زبان ءِ تہا وانگ و زانگ و ہیلکاری بنی آدم ءِ بنداتی ردوم ءَ ودینیت۔ پاکستان ءِ ہمک پرگنگ ءِ تہا ماتی زبان وتی یک جتاہیں استمانے داریت، بلے ما گندیں کہ ہمے زبان کہ جتا جتائیں ہنداں گوشگ بنت، آہاناں علاقائی زبان ءِ نام دئیگ بیت و ہمے علاقائی زبان ءِ لبز ءِ کارمرزی در حقیقت ءَ ہمے زبانانی استمان ءِ بالاد ءِ نہ منگ انت۔ وہدے کہ ہمے زبانانی ماں وانگجاہاں وانینگ ءِ ہبر بیت تہ واکداراں گوشئے سیہمور پر رچنت۔ وہدے ماتی زبان ءِ گپ بیت تہ یک انچیں ہستی ءِ شبین دیما کیت کہ آئی ءِ استمان چہ یک گران بہائیں گنجے ءَ کم نہ انت۔ ہمے ہستی ءِ ہاترا دنیا ءِ پیغمبر لکھانی حساب ءَ ولیاں و دنیا ءِ مزن و ناماوریں مردماں وتی مہر ءِ درشانی گوں آئی ءَ ہر وہد ءَ کتگ۔ کہ آئی ءَ ابید بنی آدم ءِ جند ءِ استمان و وجود بے مانا انت۔ جی ہو، مات۔ یک زہگے کہ وہدے ودی بیت تہ وتی مات ءِ کٹا آئی ءِ زبان ءِ سرا اولی لبز مات یا اماں بیت۔ آ دگہ گپے بیت کہ آئی ءِ گوشگ ءِ درانگازگ جتا جتائیں وڑے ءَ بیت۔ رست و ردوم ءِ وہدا زہگ ءِ سرا مات ءِ ساہگ بیت، پمشکا زہگ درستاں چہ گیش مات ءَ چہ اثر زوریت۔ آئی ءَ چہ مات ءِ کٹ ءَ ہرچی کہ رسیت، آ ہمائی ءَ دربارت۔ مات وتی زبان ءَ ہرچی کہ آئی ءَ ہیل دنت، آ ہما ہیل ءَ زوریت۔ بزاں عملی زند ءِ تہا ایر کپگ ءَ پد پیسر مات آئی ءَ وتی ارزانیں زبان ءَ گوں ہما ہیلکاری ءَ دنت کہ ہمے آئی ءِ عملی زند ءِ بنشت جوڑ بیت۔ ما وتی گپ ءَ نہ کنیں، بلے ما وہدے دنیا ءِ راجدپتر ءَ وانیں، تاں ما گندیں کہ دنیا ءِ دیمرئی کتگیں ملکاں وتی زبان پہ وتی وانگ ءُ زانگ ءَ گچین کتگ ءُ مرچی آہانی زبان آہانی دیمرئی ءِ مانزمان انت۔ وہدے کہ یک زہگے چہ مات ءِ کٹ ءَ ماتی زبان ءَ در بارت ءُ انچو مزن بوان بیت ءُ آئی ءِ کودکیں پگر ءِ کاگد ءِ سرا ہما ہرچی نقش نبشتہ بوان بیت، ہرچی کہ آئی ءِ ءُ آئی ءِ چاگرد ءِ ضرورت ءُ لوٹ بیت۔ بلے مئے کرا اے درست یک وابے ءِ رنگا انت۔ یک گولاپے ءِ رنگا ہمے واب چہ مئے نگاہاں دور انت۔ چونائی اگاں ما گوں ہرتی ءَ بچاریں، یک راجے ءِ جہت ءَ ما انگت چہ وتی زبان ءِ ارزشت ءَ ناپوہ ءُ بیگانگ ایں۔ پہ وتی زبان ءِ ہاترا ٹوئینگ لوٹیں، ما انگت ناولگ لوٹیں۔ ءُ پدا دومی نیمگا اے پراہ ءُ شاہگانیں زمین ءِ سرا کہ ما نشتگ ایں، ہمک وہد ءُ زمانگ ءَ مزنیں واک ءُ تاگتاں گوں وتی پندلاں گوں مئے زبان ءَ ہما ناروائی کتگ کہ علی ءَ گوں کاپراں کتگ۔ دومی نیمگا مئے لس مہلوک ہم انگت چہ وتی زبان ءَ بے ترانگ انت۔ تو گوشت کن ئے کہ واب انت۔ ءُ گندگ ہمے بیت کہ چرے واب ءَ بست کنگ ءَ انگت ءَ وہدے جنت۔ ایشی ءِ درور ءَ من چوش دیاں کہ گوں وتی جند ءِ وس ءُ واک ءَ ماہ ءَ چنچو بلوچی تاک ءُ تاکبند چاپ بیت۔ من اے گپ ءَ شر سرپداں کہ گیشتر ماہتاک ءُ تاکبندانی شونکار مئے نزیکیں سنگت انت ءُ چونکہ من ءُ واجہ زرخان ءَ وت ہم اے تجربہ ءَ چہ گوستگیں یا مئے ملک ءِ دمگ ءِ نشتگیں سنگت انت۔ یک راجے کہ شاہگانیں زمینے ءِ واہند انت، ہرچ ملک ءُ دمگ ءَ شنگ ءُ تالان انت، بلے ہمے سرجمیں راج ءِ ہاترا یک ماہتاکے، یک تاکبندے کہ کساس 500 یا گیش ءَ چہ گیش 1000 دانگ ءَ چاپ بیت ءُ پدا دلپدردی ءِ گپ اش انت کہ ہمے اوں سرجمی ءَ وانگ نہ بنت۔ وہدے کہ ما گندیں کہ اے دگہ زبانانی تاک ءُ ماہتاکاں، ماہتاک لکانی حساب ءَ، چونکہ سرحال کہ ماتی زبان ءِ پدمنتگی ءِ ذمہ وار کئے انت، تو منی نبشتانک بازیں نیمگ ءَ روگ ءَ انت، من ءَ پہل بہ کن ئے، بلے یک ذمہ یے ما گندگ ءَ ایں کہ مئے وتی سرا ہم یک مزنیں ذمہ داری یے آہگ ءَ انت، تو پمیشکا من ہمے نیمگ ءَ روگ ءَ آں۔ ہماہانی کہ ذمہ داری انت، آہانی ذمہ داری ءَ ما شما گندگ ءَ ایں ءُ آئی ءَ دیست کت کن ایں، مئے چمانی دیم ءَ روشنا انت۔ وہدے کہ ما گندیں کہ اے دگہ زبانانی تاک ءُ ماہتاک لکھانی حساب ءَ چاپ بنت ءُ پدا بہا ہم بنت، ما ہمے نیمون وتی زبان ءَ گوں گپ داتگ کہ مئے زبان دانکہ وانگجاہانی تہا وانینگ نہ بیت، مئے عام مہلوک یا لس مہلوک بلوچی ونت ءُ دربرت نہ کنت۔ مئے ہیال ءَ یک انچیں نیمونے، اے انچیں انچیں گپے کہ ما ایشاں گوشیں۔ اے منی ہیال انت۔ او اے گپ المی انت کہ زبانانی سرپرستی ءَ ادارہ کن انت، بلے ما شما سرکاری ادارہانی حالا گندیں کہ مئے شمئے دیما ہاں۔ آئی ءِ وتی وانگجاہ پسانی بنجاہ ءُ گوکانی واڑاں، گڑا گیشتریں روپگے چون وتی لٹک ءَ بندیت؟ ہاں، البہ ہمے کار کہ سید ہاشمی ءَ گوں وتی جہد ءُ محنت ءَ کتگ، صبا دشتیاری ءَ کتگ، آئی ءِ برورد سید ریفرنس کتابجاہ ءِ وڑا منی ءُ تئی دیما انت کہ سالے چنچک جنک ءُ بچک بلوچی دربرگ ءَ انت ءُ ہمے کاروان دیما جنزان انت۔ اگاں 1960 ءِ زمانگ ءَ سید ءَ وتی دست کٹا بکتیں ءُ بنشتیں کہ نوکیں سرکارے جوڑ بیت، نوکیں اسکول جوڑ باں ءُ پہ منی زبان ءِ دیمرئی ءَ کار کن، گڑا مرچی سید گنج ءُ سیاہگ ءِ راست نبیسگ منی تئی دیما نیاتکگ اتاں۔ ءُ ہمے وڑا اگاں مرچی ہم ما ہمے اوستا بنندیں، ہما کہ ہما روچا کہ مئے زبان ماں وانگجاہاں وانینگ بی، نوں ما بلوچی کتاباں وانیں، گڑا اے حسابا وہد مارا دور پرینی۔ ما وہد ءِ دنز ءُ مجانی تہا گار بیں۔ 21می کرن ءِ جہانی تگ ءِ تہا ما سوبین بوت نہ کنیں۔ اے گلوبل کمپٹیشن ءِ تہا ما پشت کپیں۔ ماتی زبان ءِ ارزشت ءِ اندازگ ءَ ما گوں چین ءُ جاپان ءِ وڑیں ملکانی دیمرئی ءَ جت کنیں کہ آہاں وتی ماتی زبان ءِ ارزشت زانتگ، پہ زبان ءَ جہد کتگ، مرچی دیمرئی ءِ منزل وت آہانی پاداں سجدہ کنت۔ چین ءِ سروزیر چو ان لائی ءِ باروا کسہ ءَ کننت کہ یک رندے درملکی تر ءُ تابے ءَ شتگ ات، تاں مراگش ءِ تہا انگریزی ءِ جاگہ آئی ءَ ماں چینی زبان ءَ گشتانک دئیگ بندات کت۔ آئی ءِ کش ءَ اوشتاتگیں کمکار آئی ءِ گشتانک ماں انگریزی زبان ءَ رجانک کنان کتنت۔ مراگش ءَ رند یک انگریزیں احوالکارے ءَ چہ چو ان لائی ءَ پرست کہ واجہ سروزیر، تئی انگریزی و ساپ ءُ پلگار انت، بلے تو وتی گشتانک ماں چینی زبان ءَ چیا دات؟ زانے چو ان لائی ءَ چی پسو دات؟ آئی ءَ گوشت، تانکہ مردم بزاننت چین گنگ نہ انت۔ شمارا ادا بگوشاں کہ چو این لائی ءِ جند وت چہ انگریزی زبان و لبزانک ءَ باز زانتکار و آژناگ ات۔ چو این لائی ءِ درور ءِ پیش کنگ ءِ منی مول و مراد پہ ہماہانی ہاترا انت کہ دائما دل ءَ ہمے جیڑ انت کہ اگاں ما وتی ماتی زبان ءَ علم در بہ بریں، تہ ما دیمرئی کت نہ کنیں۔ ما وتی گپ ءَ دگہ مردماں سرپد کت نہ کنیں یا دنیا ءِ ایدگہ راجانی سرپ ءَ اوشتات نہ کنیں۔ ما و شما گندیں کہ ہمے میتگ ءَ گوں ہمگرنچ بوگ ءِ ہاترا ترندگامی و نفسا نفسی ءِ ہما میل کہ ودان انت، چریشی ءَ پد مردم وتی دودمان، دود و ربیدگ و بنشت ءَ چہ یکر بوان و سدان انت۔ چشیں وہد ءَ مردم ہمے ماریت کہ باید انت دنیا ءِ ہمک بنی آدم دیمرئی ءِ بازیں کنڈگاں بران ءَ وتی دودمان، دود و ربیدگ و زبان ءَ گوں وتا ہمگرنچ بکنت و پہ بلوچ ءَ اے گیشتر المی انت۔ ماتی زبان بزاں ہما زبان کہ مات ہما زبان ءَ وتی زہگ ءَ لیلو دنت و چنڈینیت و آئی ءَ ہبر ہیل دنت۔ بنی آدم ءِ ذہنی سفر ماتی زبان ءِ راہشونی ءَ بوت۔ چہ ماتی زبان ءَ بنی آدم ءِ ابرم پچ پلیت، شایگان بیت، مزن بیت۔ بنی آدمی چاگرد ءِ تہا ماتی زبان ءِ ارزشت سک برز انت۔ ہما مردم کہ وتی ماتی زبان ءَ گپ جنت، آ ہما چاگرد ءِ بہرے بیت۔ ماتی زبان ہما زبان انت کہ بنی آدم جبزوی دروشم ءَ گوں آئی ءَ ہمگرنچ بیت۔ اے ہما زبان انت کہ اگاں کسے وتی جند ءِ زبان ءَ یلہ بدنت و دگہ زبانے ءَ وتی ماتی زبان بکنت، تہ آ دروشمی رنگ ءَ زندگ و بیت، بلے جبزگی رنگ ءَ گنگ، لنگ و منڈ جوڑ بیت۔ زہگانی وانگ و زانگ بہ بیت یا دگہ زانشی چیز چو کہ سائنس، فلسفہ، منطق و نیکراہ ءِ ردا ہم ماتی زبان ءَ جوانیں کردے پیش کت کنت۔ ماتی زبان ایوکا یک زہگے ءِ وانگ و زانگ نہ انت، آئی ءِ زند و زند ءِ باندات انت۔ گوں ماتی زبان ءِ ہمگرنچی ءَ یک مردمے زبان، چاگردی، راجی و وتی جند ءِ زند ءِ لوٹ و گرزاں پاریزت کت کنت۔ استیں وہدا مردم ءِ پگری ردوم ءِ ہاترا ماتی زبان سک باز المی انت۔ درسما ءِ تہا ماتی زبان ءِ کرد ءِ باروا یک جاگہے کسہ یے نبشتہ ات کہ جرمن چانسلر ہٹلر ءَ وتی چاروگی گل بزاں جاسوسی تنظیم گسٹاپو ءِ تہا مزنیں کساسے ءَ جنیں آدمے بھرتی کتگ ات و ہمے جرمن جنیں آدماناں انگریزی زبان و دود و ربیدگ ءِ ہیلکاری دئیگ بوتگ ات، تانکہ نوکیں گامگیج و دگہ ہالاں تاں ہٹلر ءَ سر کت بکناں۔ برٹش ءِ کارندہ و واکدار چرے گپ ءَ ہبکہ و حیران اتاں کہ ہٹلر چونیا آہانی چست و ایر و ہبر و ہالاں چہ وہد ءَ پیسر سہی و سرپد بیت۔ یک روچے پٹ و پولی محکمہ ءِ سروک یا یک جنی آدمے ءِ چکاس گرگ ءِ ہاترا نوکیں رپکے یا نوکیں ہنرے درگیت کہ اگاں فلان جنی آدم پہ راستی ءَ برٹش ءِ تہ برجم داشتگیں مراگش ءِ وہدا مردمانی تہا چیرکانی آئی ءِ بڈا سوچنے گد دئیگ بہ بیت، تہ آ وتی برٹش زبان ءَ چیدک جنت و زہر گیپت۔ اگاں جرمنے گڑا الم ءَ گوں سوچن ءِ لگگ ءَ کوکار کنت و چہ دپ ءَ جرمن زاہے کشیت۔ ہمے وڑ کنگ بوت، انچو کہ جنی آدم ءِ بڈا پہ بے ہیالی کہ سوچن گد بوت، آئی ءَ جت بلاہیں چیدکے و ماں جرمن زبان ءَ زاہے چہ دپ ءَ کشت ئے و ہما دمان ءَ دزگیر کنگ بوت۔ چرے مثال ءَ ہمے پدر بیت کہ بنی آدم ہر ہندے و ہر جاگہے ءَ بہ بیت یا ہمینچو زبان بزانت، بلے وتی جبزگانی درشانی ءَ وتی ماتی زبان ءِ تہا جوانتریں رنگے ءَ کت کنت۔ آ ترے ہمینچو زبان بزانت، بلے ماتی زبان گوں آئی ءِ سما و درسما ءَ ہمگرنچ بیت۔ جبزگانی درشان و درانگازی ہما دروشم ءَ جوانتر بنت کہ آ وتی اصلیں کالب ءَ بہ بنت۔ ماتی زبان بنی آدم ءِ مارشتانی درشان ءِ جوانتریں وسیلگے۔ بنی آدم پیدائشی دروشم ءَ دیمرئی شتیں مہلوکے، بلے دیمرئی کنگ ءَ ابید سرجم بوگ ءِ ہاترا مردم ءَ زند ءِ بازیں کنڈگ گوازینگی انت۔ بنی آدم انچو کہ جسمانی دروشم ءَ ردوم زوران کنت، ہمے وڑا آئی ءِ سمائی ردوم ہم انچو ودان بیت۔ سمائی بزاں شعوری ردوم ءِ ہاترا قدرت ءَ بازیں وسیلہ جوڑ کتگ انت و مارا ہم چرے وسیلگاں کار گرگی انت و وتی زبان ارزشت یکبرے زانگی انت کہ بے زبان ءَ مئے پجار گار انت۔ زبان درستاں چہ اولی چیز انت۔ دودمان و دود و ربیدگ پدا گوں زبان ءَ ہمگرنچ بنت۔ ماتی زبان بنی آدم ءِ پجار، رسانک، وانگ و زانگ و دیمرئی ءِ بنکی ذریعہ انت۔ اگاں زبان نہ مانیت، تہ آئی ءِ ہواری ءَ جتا جتائیں ربیدگ، زند ءِ باندات ءِ ہاترا جوانیں جیڑگ و ہیال ہم کشان بنت۔ گلوبلائزیشن پروسس ءِ سوب ءَ گیشتر زبانانی گار بوگ ءِ ترس گیش بوان انت۔ یک بنشونی ءِ ردا دنیا ءِ تہا 36 درسد زبانانی بیگواہی ءِ ترس انت۔ دنیا ءِ کلاں چہ گیش گشوکیں زبان چینی، اسپانوی، انگریزی، عربی، ہندی و بنگالی انت۔ انگریزی سرجمیں دنیا ءِ 112 ملکانی تہا گوشگ بیت۔ یونیسکو ءِ ردا 950 ءَ بگر تاں روچ ءِ مروچی ءَ 230 ماتی زبان گار ءُ بیگواہ بوتگ انت۔ آہانی ہبر کنوکیں یک مردمے ہم پشت نہ کپتگ۔ Atlas of World Language in Danger 2009 ءِ ردا دنیا ءِ 36 درسد بزاں 2498 زبان وتی استمان ءِ ہاترا، بزاں وتی وجود ءِ ہاترا وڑ وڑیں ترس ءِ دیمپان انت۔ ہمے رنگیں ترس ءِ تہا 24 درسد بزاں 607 زبان مرگ ءِ کلانٹک ءَ رستگ انت۔ 25 درسد بزاں 632 انچیں زبان انت کہ آہانی گار ءُ بیگواہ پکائیں ہبرے۔ اے ہما زبان انت کہ آہاں زہگ ماں وتی لوگانی تہا ماتی زبان ءِ جہت ءَ در نہ برنت۔ 12.5 درسد بزاں 538 زبان انچین انت کہ آ زبانانی تہا کماش ہوں ہبر نہ کننت۔ اے ہم بیگواہی ءِ نیمگ ءَ روگ ءَ انت، وہدے کہ 10 درسد بزاں 230 زبان انچین انت کہ گوں دگہ زباناں ہور تور بوتگ انت۔ یا دنیا ءِ راجانی ہواریں گل، دنیا ءِ راجانی ہواریں گل بزاں اقوام متحدہ ءِ ادارہ پہ وانگ ءُ زانگ ءُ دود ءُ ربیدگ ءِ ردا پاکستان ءِ گوریچانی دمگاں صوبہ سرحد، بلوچستان، کشمیر، بھارت ءُ اوگانستان ءَ گوں ہمگرنچیں سیمسری دمگاں گوشوکیں 27 کسانیں زبانانی بیگواہی ءِ مزنیں ترسے است انت۔ اشانی تہا ہپت انچیں زبان انت کہ غیر محفوظ انت کہ آہانی ہبر کنوک 87,000 ءَ بگر تاں 5 لکھ انت۔ ایشی ءَ ابید 14 زبان اوں انچین انت کہ آہانی بیگواہی المی انت۔ آہانی ہبر کنوکانی کساس کم چہ کم 5000 ءُ گیش ءَ چہ گیش 67,000 انت۔ وہدے کہ شش انچیں زبان انت کہ آہانی ہبر کنوک ایوکا 2000 ءَ بگر تاں 5500 انت۔ اے وَ گنتر تاں بیگواہی ءِ چاتکول ءِ دپ ءَ سر بوتگ انت۔ ماتی زبانانی گاری ءِ ترس ءِ تہا پاکستان دنیا ءِ 28می ملکانی ردا انت۔ چوناہا پاکستان ءِ تہا، زبیر جان ءَ گوشت کہ 74، بلے من یک جاگہے ونتگ ات کہ 77 زبان گوشگ بیت۔ نوں چوشیں جاور ءَ مارا جیڑگی انت کہ مئے ماتی زبان بلوچی کجام ردا اوشتاتگ۔ من چہ شما پہلی لوٹاں کہ ما شمئے وہد ءَ باز زورگ ءَ ہم، من دگہ 5 دقیقہ، 5 منٹ شمئے زوراں دگہ۔ نوں ما کہ بلوچی زبان ءِ گپ ءَ جنیں، تہ چے مئے زبان ہوں دنیا ءِ بازیں بدلی سدلیانی ہواری ءَ بدل بوان انت؟ یا پہ ما چنچو المی انت کہ وتی زبان ءَ گوں نوکیں کشکاں بہ پرینیں؟ یا نوکیں کشک ءُ در مارا تاں چے حد ءَ سوب ءِ منزل ءَ سر کناں؟ ہمے زوت ءَ انگریزی زبان ءِ یک لبز بلدے کولنز انگلش ڈکشنری دوار چاپ ءُ شنگ بوتگ ات، ایشی ءِ تہا 1500 نوکیں لبز ہوار گیجگ بوتگ اتنت۔ اے ہما لبز اتنت کہ چہ گوستگیں بازیں سالانی تہا ہمک روچی گپ ءُ گالانی تہا ماں انگریزی ءَ ہوار بوتگ اتنت۔ چہ ہمے لبزانی ہواری ءَ اے گپ پدر بیت کہ انگریزی زبان ءُ دود ءُ ربیدگ ءَ چنچو دیمرئی کتگ ءُ چریشی ءَ زبان ءِ کارمرزی ءَ بوؤکیں بدلیانی ہوں پدرائی بیت۔ اے گپ ہم دیما کئیت کہ زبان ءِ دیمرئی ءَ لس مہلوک ءِ چونیں کردے بیت۔ مئے کرا ما گوشیں کہ ما بلوچی ءِ گپ ءَ جنیں، ڈاکٹر بدل خان مزنیں مدتے یک بلوچی ءِ سرا کار ءَ پٹ ءُ پول کنگ ءَ۔ ما گندیں کہ مئے کرا گوشیں بلوچی زبان ءِ دیمرئی ءِ، آئی ءِ اسکرپٹ ءِ ٹہینگ، زبان ءِ دیما برگ ءِ ڈبہ پورا شاعر ءُ ادیبانی سرا انت۔ ہما مردم کہ ووٹ زوراں، ہما کہ راجکاری کناں، ہما کہ بلوچ ءِ نام ءِ سرا دیما رواں، آہاں گوں بلوچی ءَ یا گوں زبان ءَ ہچ وڑیں کارے نیست، آ بالکل بری الذمہ۔ من گپ ءَ اتاں کہ ہما کہ زبان ءِ دیمرئی ءَ لس مہلوک ءِ چونیں کردے بیت۔ گوشنت کہ یک زندگیں زبانے ءِ نشانی ہمیش انت کہ آ گوں چنچو تیزگامی ءَ بدلیاں وتی تہا جاگہ دیگ ءَ سوبمند بیت۔ گڑا ما شما اے اٹکل جت کنیں کہ بلوچی زبان ءِ تہا ہم لہتیں انچیں لبز است انت کہ انگت ءَ دیما نہ گوستگ انت، چیر تر اتگ انت، یا لبز بلدانی تہا ہوار گیجگ نہ بوتگ انت، بلے ہمک روچی گپ ءُ گالانی تہا کارمرز بنت۔ منی ہیال ءَ انچو کہ بلوچ راج ءِ روتگ ءُ ہنڈال شاہگان انت، تہ زبان ہمینچو مزن ءُ شاہگان انت۔ یک زبانے ءِ ماں دنیا ءِ تہا کساس 25 ءُ 30 ملین گپ جنوک بہ بیت کہ اے کساس دنیا ءِ 60 شاہگانیں زباناں گوں ہم پلئی کنت، گڑا آئی ءِ لبز امبار چنچو مزن بوت کنت؟ زبانانی دیمرئی ءَ نبشتہ کار ءُ شاعرانی مزنیں کردے بیت۔ ہمک مزنیں شاعر ءُ لبزانت زبان ءَ نوکیں راہ ءُ در ءُ زندمانے دنت۔ زبان انچو بدل بنت، انچو کہ دو سے کرنانی گوزگ ءَ پد مردم کتاب ءُ لبز بلد ءَ ابید زبان ءَ پجہ نیارنت ءُ سرپد نہ بنت۔ یک لیکہ ہمیش انت کہ مرچی اردو ءَ وتا انچو شاہگان کتگ، آئی ءِ ردوم ءِ تہا فارسی، عربی ءُ ترکی ءِ مزنیں دستے ہوار انت۔ ہما روچاں کہ ارشکار ماں ہند ءَ بزاں ہندوستان ءَ اتکگ اتاں، آہانی لشکرانی تہا عربی، فارسی و ترکی زبان ءِ ہبر کنوکانی مزنیں کساسے ہوار ات۔ ہمانی نند و پادا ءَ یک نوکیں زبانے ردوم دات، تانکہ جتا جتائیں راجانی مردماں گوں رسانک ءِ کار ارزان بہ بیت۔ ہمے کار انچو ابرمی پہ قدرتی دروشم ءَ روان بوت و نوکیں زبان اردو ءَ وتی راہ گیشینان کت۔ اردو ءَ را پمیشکا لشکری زبان گوشاں، بلے ہمے لشکرانی گیشتر سروکاں ماں فارسی ءَ ہبر کتگ ات۔ پمیشکا تاں دراجیں مدتے ءَ ماں ہند ءِ حاکمانی زبان فارسی ات۔ وہد ءِ ہمراہی ءَ دور بدل بوتنت و ہند ءِ جاور بدل بوتاں۔ پدا انگریز ءِ زمانگ ات۔ اے ارشکارانی لشکر ءِ تہا نہ عربی، فارسی و ترکی است ات و ننکہ اشانی کماندارے ءَ گوں فارسی ءَ سیادی داشت۔ باج برتگیں ملکانی تہا گوں لس مہلوک ءَ ہوار بوگ ءِ واستہ ہندی زبان ءِ دربرگ ہژدری ات و یک ابرمی لوٹے ات ہم، چو کہ انگریزاں واک چہ انچیں مردمانی دست ءَ پچ گپتگ ات کہ آہاں ماں پارسی ءَ ہبر کتگ ات۔ ہمے رنگ ءَ باجبرانی ابرم ءِ ردا انگریزاں حاکمانی ہواری ءَ آہانی فارسی زبان ہم شکست دئیگی ات۔ پمیشکا آہاں ماں ہند ءِ تہا سرکاری کارانی دیما برگ ءِ ہاترا فارسی زبان سرجم ءَ بے کمار کت، بلے دومی نیمگ ءَ ہند ءِ جاہمنند وتی حاکمانی زبان بزاں انگریزی ءَ سرپد نہ بوتاں۔ ہند ءِ ہندی زبان سنسکرت کہ آئی ءِ ارزانتریں دروشم ہندی ات، سرجمیں ہند ءَ نہ گوشگ بوت، نہ کسے سرپد بوت۔ پمیشکا انگریزاں ایشی ءِ تہا پہ وت ءَ ہچ نپ نہ دیست۔ انگریزانی آہگ ءِ وہد ءَ تاں اردو ءَ وتی پجارے جوڑ کتگ ات کہ آئی ءَ گوں ہند ءِ کساس کلیں زباناں یک سیادی یے جوڑیتگ ات۔ گیشتر ہنداں یک کساسے ءَ سرپد بوؤکیں زبان ءِ سوب ءَ انگریزاں اردو زبان ءَ را کارمرز کنگ بندات کت۔ یک حدے ءَ دیمرئی ہم دات۔ پہ درور بلوچستان ءَ انگریزاں اردو زبان ءَ را ہم کوپگ دات۔ منی ہیال ءَ ہمے سوب ات کہ پاکستان ءِ ٹہشت ءَ چہ پیسر ہوں خان کلات ءِ پارلیمان ءِ تہا سرکاری زبان اردو یا فارسی ات۔ ہمے وڑا ماں کشمیر ءَ ماں انگریزانی باز روگ و آہگ ات، اودا ہم اردو ءَ ردوم زرت۔ ایشی ءِ مطلب اے نہ انت کہ انگریزاں گوں اردو ءَ مہر ات۔ منی ہیال ءَ اے گوشگ گیشتر راست بیت کہ انگریز باز سوہو و سائنٹیفکیں حاکم اتنت۔ آہانی ہیال ءَ اردو ءِ دیمرئی دئیگ ءِ دو مزنیں پائدگ اتنت۔ یکے و ایش کہ اد ءِ گوستگیں حکمراناں چہ جان ءِ رکینگ و دومی ہند ءِ لس جاہمننداں گوں نزیکی و ارزانی، چیا کہ ہندی مردم چہ انگریزانی دوداں ناآشنا اتنت۔ ببکش ات کہ منی نبشتانک دراج روگا انت، چونکہ سرحال را ما ہمینچو دیما ببریں، بلے ما ایشی کم کناں۔ بلوچی زبان ءِ سرا اے کسانیں وہدا کہ کار بوتگ تہ کچ و کیل ءِ حسابا سک کم انت و معیار اسٹینڈرڈ ءِ ردا چارگ بیت تہ کوریں چما پٹے ارس باز انت۔ چوشکہ بلوچی ءَ ادارہانی سرپرستی نیست۔ اگاں گوں وتی کم گشادی ءَ سید ظہور شاہ ہاشمی، مولانا ندوی، حاجی عبدالقیوم و عطا شاد ءَ کہ چیزے کتگ، اے آہانی عشق بوتگ گوں زبان ءَ۔ و راستیں گپ اش انت کہ مئے راجی سروکاں وتا اے ردا چٹ بے ڈبہ و بے سما کتگ و بیچارگیں لس مہلوک ءِ تہا اے زانت و سرپدی ءِ ودی کنگ ءَ مئے نبشتہ کار و شاعر انگت ءَ 100 درسد سوبمند نہ بوتگاں کہ تاں لس مہلوک ءَ بزاں تاں عوام ءَ وتی زبان ءِ ارزشت ءَ وتی زبان ءِ چاپ و شنگ بوتگیں کتابانی نیمگ ءَ نگاہ ءَ گور بہ کنائینیت۔ عطا شاد ہما جوانمرد ات کہ آئی ءَ دگرے زبان ءِ تہا وتی شادیں زبان انچو مانگیت کہ مرچی آ زبان ءَ بلوچی ءِ بازیں لبز وتیگ کتگ انت و باکارگے ہم نہ جنت و گوشیت کہ اے لبز منیگ انت۔ بلے ما انگت ءَ اے گپ ءَ گیشینت نہ کتگ کہ مئے وتی زگریں لبز کجام انت۔ اردو زبان کہ مرچی مئے سرا چو ڈال ءَ نشتگ، مئے زبان ءِ ہڈ و پوستانی چوڑگ ءَ ہم سر نہ گوزیت۔ بلوچی ءِ لبزے انچو ایر برتگ انت و انگت باکارگے نہ جنت و گوشیت کہ اے لبز پارسی انت۔ انفرادی و جتائیں دروشم ءَ کار و باز بوگ ءَ انت، بلے شنگ و شانگی انت۔ وہد ءِ لوٹ ہمیش انت کہ یک انچیں بنجاہے ٹہینگ بہ بیت کہ اودا جتا جتائیں دمگانی کتگیں کار پہ زبان ءَ کہ بوتگ انت یا بوگ ءَ انت، چنگ و یکجاہ کنگ بہ بنت، چو کہ سید ریفرنس لائبریری و ہمے وڑیں ادارگ انت۔ من شمئے منتوار آں کہ شما، من بلوچی ءِ یک کسانیں طالب علمے آں و منی شما اے دوئیں دانک گوش داشتاں۔ من مبارکبادی دیاں لیاری لٹریری فورم و ادارہ برائے اولی لسانیات ءَ کہ آئی ءَ ماتی زبانانی روچ ءِ درگت ءَ یک جوانیں مراگشے ٹہینت۔ ما ہمے امیت ءَ داریں کہ لیاری ءَ اے مراگش ہر وقت ءَ برجاہ دارگ بنت۔ شمئے منتوار۔ منتوار سر۔ کہ آئی ءَ وتی گپ جتاں و شمئے دیما آ لہتے زبان ءِ جند چی انت۔ انچکہ سر اسحاق خاموش ءَ گوشت کہ ماتی زبان ہما انت کہ مات وتی ہما گونڈو کہ پیدا بیت انت، آ شروع ءَ لبز ءَ پہلا لبز ہمے گوشیت کہ ما، وتی اماں ءِ نام ءَ گیپت۔ و آئرا لیلو ہم ماتی زبان کہ پہلے مات آئرا لیلو دنت۔ گڑا ہمے وجہ ءَ کہ ما گوشت کنیں کہ مئے ماتی زبان انت۔ سر ءَ وتی گپانی تہ ءَ بیان کرت کہ انچکہ ایشی مثال کہ چین ءَ وتی زبان ءَ چطور ویلیو